لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. اسلام عليڪم ويورز آئون توهان جو پنهنجو ميزبان مير اسد سولنگي اڄ هتي موجود آهيان ڪراچي ۾ ريڙهي ڳوٺ ۾ ريڙهي ڳوٺ ۾ کلو ملاکڙو سو اسان آياسين ۽ اڄ توهان سان کلو ملاکڙو شيئر ڪنداسين ريڙهي ڳوٺ ڪراچي ۾ جيڪو به صورت حال ملاکڙي جو هوندو سو توهان سان شيئر ڪنداسين ننڍا ننڍا مل آيل آهن ۽ انهن ملن جون توهان کي ملون ڏيکارينداسين ڪبوتر خاص ڪيلي آهي ٻيا ٻيڙا ڪافي سارا مل آهن رزاق شيدي آهي ۽ ٻيا ٻڙا دوست آهن جيڪي مل سٺي مل وڙهندا آهن ۽ توهان سان اسان ملاکڙو شيئر ڪنداسين ملاکڙا ٽي وي تي ملاکڙا ٽي وي کي لائيڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. هيڪاري مير حسن سولنگي هڪ ڏينهن پيو ڪري ملاکڙا ٽي وي جو هنر ملاکڙي ۾ موجود آ واه پهلوان بلوچ واه هيڙي بلوچ بلوچ هي پهلوان خالد مل پهرين مقابلو سخت آ هيڪاري بلوچ هيڪار ٿي خالد واڙي خالد واه واڙي پهلوان بلوچ واه ۽ سان وڌ ٿورا ته سالم ۽ جتي آ دوباره ته آخري ملاکڙو هوندو انشاء الله ۽ پهرين ملاکڙو ٿيندو نار لڳي تاري لڳي تاري. اسان ان کي ڀلي ڪر خوش آمديد چئون ٿا ان کي محمد حسن ملالا گهرائي رهيو آ ۽ اسين وري به ان کي ڀلي ڪر خوش آمديد چئون ٿا محمد نواب هوشياري واه پهلوان واه واه ري پهلوان. ڀلي جوڙي آ هوشياري پهلوان واه ري خالد واه واه ري بلوچ واه هاء ري بلوچ واه ري بلوچ ماجازي ماجازي آ ماجازي لڳي تاڙي لڳي تاڙي پلي گڏ لڳي تاڙي. انعام ڏيو پيا اسان ڪڏهن چئون ته ٻه ڏينهن هڪڙو ڏينهن ملاکڙو ٿئي. دوستو اهڙيون ملون وڙهڻ وارن کي به سلام هجي پر اسان ڀرڻ وارن کي به سلام هجي پر سلام وري جيڪي هتي تاڙيون وڄائين پيا. ملاکڙو ٽي وي مير حسن سولنگي رڪارڊنگ ڪري پيو. ها سائين رڪارڊنگ ڪري پيو پر مير حسن سولنگي کي ڪجهه ٿئي ڪونه پيو جي ههڙيون ملون رڪارڊ ڪري توهان سان شيئر ڪري ٿو ۽ سلام طور هتي جي عوام کي به هجي نه جيڪي تاڙيون ٿا وڄائن ههڙين ملن تي. اڙي چيدي ناجادي نه ڪريو ڀيڻا خدا کي مڃو ائين نه ڪريو ائين نه ڪريو الله اجي پهلوان. اختر ۽ پهلوان رزاق شيدي اچن ميدان تي. پهلوان کنيو وڃي رزاق شيدي ڌڪ هڻڻ جي لاء ان کي. ابا او ناجادي نه ڪرو خدا کي مڃو نه ڪرو ابا او واه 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 ري واه ماري وڌائينس. هن ٻارن کي ڪونه ٿا ڇڏين هي ملن يار. ڪي جوڙ سان وڙهو ٿا ڌڪ ڏيو آ ڪي مل کي وڙهي يا مون کي ڌڪ ڏي يا ان هوشيار سيدي هوشيار بلوچ. هوشيار. واه تاڙي وڄي تاڙي. واه واه ري شيدي واه واه ري شيدي تنهنجو بچن هي ري شيدي واه ري بلوچ واه. واه ڙي بلوچ واه، واه جو مقابلو، واه جي ملون، واه ڙي واه، واه ڙي رزاق واه، واه ڙي رزاق شيدي تنهنجو بچڻ، هوشياري رزاق ور ڀڄي پيو، لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي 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 هو رزاق ڪيڏانهن پيو ڀڄي. هل محمد ميار نه ڪجان شيدي جو جوڙ مٽ تون چون روز روز شيدي سان ٿو وڙهين. رڙيون ڪر شيدي رڙيون ڪر رڙيون ڪر رڙيون ڪر شيدي رڙيون ڪر واه. اها اهڙي نصر الله هوشياري ٿيندي ها الله الله ري گهوڙ اچي هوشياري مگسي وڏي مهرباني نصر الله نصر الله موساڻي جو واڙي نصر الله واه هوشياري پهلوان واه مگسي واه اهڙي مگسي هوشيار ٿي مگسي واڙي مگسي واه هوشياري واه واه واڙي واه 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 هل هاڻي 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 متان نه تنهنجي چاچي جو پٽ ٿوري کان مت هڪڙو ڄڻو ڏي آ تون ڏي ڀلي. ها هو صحيح آ ڀئي ڪبوتر هي کڻي اڙي نه ڪر ٻه ڏينهن کان ماري ڀاء کي ماري ويو روز شام جو فون ڪري ڳوٺ ٻڌائيندو ڀاء اڄ ماري ويو اڄ ڇڪي قابو ڪري ها ڀڳي چيل قابو ڪندي سو سولو آهي. اي ناجي کي ڪيتري مل بيٺا. هٿ مٿي ڪري اڄ ڇڏيون ٿا وڃي ويهي رهيا. هاڻي مل ڪريو. اسان اختر بلوچ کي انعام ڏيو بلوچ جو قدر ڪريو. بلوچ کي انعام ڏيو ۽ الله بي منگسي کي انعام ڏيو. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي تاڙي تاڙي. هاڻي بلوچ کي انعام ڏيو. بلوچ جو قدر ڪريو، خدا جو مڃيو، بلوچ ڀلو پهلوان آ. نواب پهلوان بلوچ کي انعام ڏيو. خاموش يار هي مل ڄاڻي مل جو ڪم ڄاڻي سڀ ڪوئي ڳالهاء ڪندو ڪم لهندو جيڏيون تڪڙ ڪري خدا لوڙائيندو ۽ وئي مزو ڏسو هي رڙيون ڪرڻ مان کي ڪجهه ڪونه ملندو. ڄاڻي مل جو ڪم ڄاڻي مل وچ ۾ اچي ڪير به نه. لڳي تاڙي هاڻي پيٽار کي نظر اسان قابل احترام ته صالح محمد ساجن کي آئون ڀلي ڪر خوش آمديد چوان ٿو هن هفتي ملاکڙو پتو وڏي مهرباني صالح محمد جت صاحب جن کي الله پاڪ مديني جو ديدار ڪرائي جو وڏي مهربانيون ته صالح محمد جت صاحب جن جون. اڙي توهان ماري ٿو ڏيان ڪبوتر ها. ڪلمه پڙهو ڪلمه پڙهو ڪبوتر مري ويو. ها شيدي تون ڪبوتر نه ماريندا آئون کڻي ويندس اهو منهنجو مائٽ آ ماسات آ ان کي کڻي ويندس باقي اها تون ڌمڪي نه ڏي هي اسان جا قد ننڍڙا نه پر زهريلا آهيون اسين جي لڳو نه تون پاڻ رڙيون ڪندين قدن کي اسان ڏسي ڪري اسان جا مڙس ماڻهو نه ٿي. ها هاڻي تو چوان پيو مڙس جا قد پن ماپون ڪانه شيدي تنهنجو قد ڏسي فخر آئون به ڪونه ٿو ڪريان مقابلو ڪنداسين. باقي مڙس ڪا توارو شيدي چئي ٿو مون ۾ جان آ هيڙو آهيان هوڙو هاڻي اڪو ماري ته خبر پئيس. ڪبوتر کي ڌڪ ڏيندو عزيز ملاح کڻي ايندو. هن نصر الله بيٺو آ، محمد حسن ملاح بيٺو آ، ڀئي اوهان کي ڪير کڻندو؟ هتي آهي هڪڙو شيدي سو خاص ڪري شيدي. لڳو تاري لڳو تاري. وڏا جڏهن توهين لو ٻار نه ڍوڙي جي ملاوڙو ٿا ڦٽايو. اي اوهان کان هٿ ٻڌي عرض ٿا ڪريون مل ڄاڻي مل ڪم ڄاڻي وچ ۾ ڪير به نه اچي يار. الله اوهان خوش رکندو پر جيڪو انعام ڏيڻو ٻانهن ۾ ڏيجوس اندر ڪير نه اچي. اهڙي جم آيا انعام ڏيو پهلا بلوچ جو قدر ڪريو. واه واه. واه ري پهلوان واه. اهڙي هاء صالح محمد جت جيو جت جيو. جت برادري مهربانيون واه ڙي واه واه ڙي خاص ڪلي واه ويرو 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 ٻيا ويرو اڳتي ري واه اڳتي ري انعام وٺ اي ملا اڳتي ري ڪا فري آ واه ڙي دوست قدر ڪر اڳتي جمالي واه ڙي واه واه ڙي واه ڙي واه ڙي واه واه ڙي پلو خاص ڪلي هاي ڙي خاص ڪلي پاتو شدي ڪتو هو جاري بچي ويو لڳي تاڙي خاصخيلي بچي ويو لڳي تاڙي لڳي تاڙي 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 هاڙي خاصخيلي واه هاڙي خاصخيلي واه هاڙي خاصخيلي واه هيڙي خاصخيلي لڳي تاڙي شيدي بيدار ٿي ويو لڳي تاڙي ڀڄي ويو شيدي ڀڄي ويو شيدي ڀڄي ويو ڀڄي ويو هاڙي. اوهان ڪپڙا ڪٿي آهن هلي ڪپڙن تي ويهه تون ڪپڙن ڪو ٿو سک چيو. دوستو هي مل جا شوقين آهن جيڪي مل ٿي به ڪونه پر پوء به هزارون روپيا انعام ملي ويو ڪبوتر کي. صرف پاڻي ٿي پاڻي اهي هن مل جا شوقين آهن مل جا پارکو. خاصخيلي خاصخيلي شيدي به شيدي آ. هن جو پويندو خالد بلوچ هي خالد خالد ۽ بلوچ ايندا بلوچ رحمان بلوچ ها پهلوان آ. واه واه شيدي تو گلو رڙيون نصيب ٿينديون الله ڪندو هيڙي هاڙي خاص ڪيلي هاڙي خاص ڪيلي هاڙي خاص ڪيلي واه هاڙي شيدي واه هاڙي شيدي تو جو جاٽو هوشيار تي شيدي هوشيار تي شيدي هاڙي شيدي واه هوشيار شيدي اڪو ڪر خاص ڪيلي اڪو ڪر بنا ور بنا ور ڌڪا پاء اڪو ٽنگ ته جلس ٽنگ ته جلس هي هل واڙو لڳي تاڙي لڳي تاڙي واڙي واه لڳي تاڙي لڳي تاڙي مل هل هل ڀيڻا هل شيدي ٿڪو ملاکڙي ۾ ٻارڙي ٿڪو ڪڍي ڏينداسين خدا مون ڪير به نه ڏجي. دوستو هي مل ڏسجو ۽ مل جيڪو ماريندو پوء وري عوام جو رايو ڏسجو ۽ ان ڪمينٽ باڪس ۾ ضرور ٻڌائجو ته مل يا پارکو ڪهڙا شوقين آهن هاڻ ڏسو عوام جو رايو. هل هل بار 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 خدا کي ملڪ کو بار باقي هٿ هلي سن. اهڙي مل ٿي هاڻ مل جو رايو ڏسو هي رهي وئي پبلڪ اسان جي مل جي پارکو ڏسو هي ڏسو ڏسو. اري خالد نه ڪر خالد نه ڪر خالد ڌڪ نه ڏي قسم تو ماء جي جل جو تو ماء جو ذڪر قسم ڌڪ نه ڏي خالد ڌڪ نه ڏي خالد. اڙي اهو ننڍو ٻار هي پر ههڙي ٻار کي تو ڌڪ ٿو ڏي خدا کي هي معصوم ٻار خالد تو پهلوان آهين او خالد تو پهلوان آهين تو ائين نه ڪر يار هي تو هٿ ٿا ٻڌو هٿ ٿو ٻڌن گهڻا ظالم ٿي دوست واه الله بخش واه واه الله بخش واه واه الله بخش واه آ آ آ آ آ آ انعام ڏيو ڪبوتر کي بس بس. هوشيار ميندي ڇڏا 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 هوشيار ميندي اهو اٿئي ميندي ملا مريو مريو ڀيڻ مريو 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 واه واه ميندي واه مريو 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 ها ميندي ها ميندي ها ميندي هوشيار ميندي ڇڏا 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 هيٺيان ايندو ڌڪ ڏي ورو ها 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 مريو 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 ها خاصخيلي هوشيار هوشيار ها ها اندران اندران يا مٿان اندران يا مٿان ها هڻ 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 ميڙي کڻ پنهنجي ڀاء کي دير اها انعام ڏيو عنايت الله خان. رزاق شيدي اندرين لڳي، بلوچ ڇڏائڻ جي ڪوشش ۾ ڇڏايو رزاق جو جاٺو، وري متان جاڙو جاٺو بلوچ قابو، مريو تي ها قابو آ بلوچ، مريو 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 ڇڏايو، وري جاٺو شيدي جو قابو آ تي ٻيو جاڙا جاٺا شيدي آ ٽڪر، هي دل واري پاسي نه شيدي آ ٽڪر بلوچ. ابا ڇا ٿا چئو هڻي ڇڏيس تاڙي لڳي تاڙي لڳي بلوچ نه. هوشيار شيدي مل پوئين مقابلو سخت. ادا اختر بلوچ کي انعام ڏيو. وڙهندو. هوشيار شيدي ها ڪبوتر وارو شيدي جو بچڻ هوشيار ها ڪبوتر وارو شيدي جو بچڻ هوشيار ها ڪبوتر وارو شيدي جو بچڻ. هوشيار ٿي هوشيار ٿي ها ها شيدي ها شيدي ها شيدي ها شيدي ها شيدي هوشيار مريو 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 رچيو ها ڏسو ڇا ٿو ٿئي هوڏا شيدي هوڏا ڪبوتر ها بازي وارا ڪبوتر آ شيدي آ ڀتي تي وڙو هيڏا ڇا آهي واه ميندي واه ميندي هوشيار ٿي هيٺيان ايندو ڌڪ ڏيندو ني هوشيار ميندي هوشيار ميندي منڍ ملا ٿي ها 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 بس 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 بولو سخت.